اريد ان تحاور اخي كماش بلبوذيات. اريد صوتك. أنا حاضر. المخرج يقول لي اريد نعلي الصوت شوي. انا حاضر. نبدي نسمع منك ابوذيه. اقول بعد ما اسال عليك هاني وناشد. ايه خيي عالكلام. لان نفسك بدت تنسى وناشد. الله. حبل الصداقة ارتخى بيدك وناشد، قررت امسح كل شخص محفوظ بي. الله. نسمع منك. يقول يا طرمه يا عمية بالله شي يقول؟ يقول ابد ما يوم جا حولي ولا حاس. ولا حاس. ولا مكتوب جا منه ولا حس. ولا حس. يا قلب ما درب ضيمي ولا حس، بعد ما لك نبض تايسر بي مهدومه. الله الله. اقول البخت ما مر يسمر حالي فاني. ايه. وعقب هجرك ضرير وحالي فاني. تدري قررت بعدك؟ إيه. حال فاني اشق الثوب. لا واسترجع لا علي. يا خيي لا تشقوا يا ويلي عني ميتة يابا. الله يطول بعمرك ان شاء الله، الله يطول بعمرك. اقول اخيتي، يقول وحق عقد شو اسمه، وحق شلون يا فيصل مال النباهة؟ وحق الله. لا يقول بلى. وحق عقد الولاية والنباهة. ايه. جميع اعضائي صارت. والنبأها. يا حاد ضعون خلي والنبأها نريد نوادع وننصب عزية يا يمه. جميل ها؟ ايه. اشو تضحك؟ اقول نسوان وزلم طلعت تشيع نعش واليها. الله. ويذوق المنس على البيت صرختها وبواجيها. يبو. ترى وحشة جنازة تصير إذا ما حد بشع عليها. يا عيش. والكعظم علي شدت حزنها ولطمة النسوان. هذا دور النسوان. اي خي راح دور، انا كنت قبل اخبل كلها تنتظر شهد وشعر. اني هسه حجزت يا يابا. عيني المخرج انت تتذكر شلون كنت انا قبل؟ يبو فله. نرجع يقول كسرني الدهر صبري شيداني. اي. كسرني الدهر صبري شيداني. إيه. واشوف الامل صاير شيداني. شيداني. شي روح عني وشيداني. إيه. قهر وهموم والام واذيك ودمانت الله اللي صار بي سكريه يا ان شاء الله الدكاترة موجودين ان شاء الله. ما يسوون شيء يا خيتي. ايه. مش مملوح غيرك يمشي فاهي. الله الكاميرا. وعجز يوصل لوصلك. ايه. يمشي فاهي. ايه. لو تصل شفاهك. يمشي فاهي. ما عوفك لو تحط شاجور بي. يبو. يقول سليت وما حدا لشخصك صلاني. ايه صلاني. سليت وما حدا لشخصك صلاني بجهنم يوم فرقاكم. اعوذ بالله اعوذ. صليت وما حدا لشخصك صلاني بجهنم يوم فرقاكم صلاني. نبر ارمي في شق ناري صلاني اذا فد يوم رديتوا علي ما يومي. يا خيتي قولي. ايه. خلي انت الصراحة غلبتيني. نعم. يعني اني ما اعرف شو اقول. باطل. ما كنت اتوقعك انك ما شاء الله واصله الى درجه. لا تحمدني حيل، لا يعني يقع الكيش يا يابا. صراحة تغزمت امامك. لا لا يا خي انت اطول مني يا عيني. يقول ايه. يقول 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 شلون هذا من يتغزل مال الليل؟ ايه الليل طوله شبر على المسعد ونايم. يا خيتي ماني علي بسنة نهار القير على الصايم. ايه يقول تا نبدي بالعتابه. ايه العتابه يقول تنام الناس بس انا المعاني. اي المعاني. يا ابو يا محمد السعد تبات الناس بس انا المعاني لابو زول ذهب زين المعاني. المعاني. يا ولا خايب شلون المستوي واسد معانيك في ربعفين يرضون الاحباب. الله الله. خيتي. الله. ايه سمعني ايش عندك حي الله. فاصل اعلاني يا اعزائي المشاهدين. عدنا إليكم سادات المشاهدين وبرنامج شهد وشعر. نعود الى الشاعر كداش كماش. ايه يا عيني كماش، كمل. اقول انا المقدر على الفرقة ومرها. ومرها. وليال الهم تمر بينا. ومرها. ومرها. الله. اريد اوصل منازلكم. ومرها. بعيدين وشوفتكم ترى تصعب علي. الله الله الله. يقول عقب ما خنتوا يا احبابي شمركم. شمركم. وانا الغرقان ما بين. شمركم. شمركم. عقب ما خنتوا يا احبابي شمركم، وعليكم هانت العشرة يا ابو شمركم. شمركم. يا ولا انا الغرقان ما بين شمركم، ولا صديت وان صوت الندى. ما صحتينا ثاني طلعت. اي. نار فراقكم بالقلب هاجت. يا ابو يا قلبي. وعليكم بحور الشوق. هاجت. كل ما تدق رنه اقول ها. جيت. رسالة من الغوالي علي. يبو سود وجهي. يقول ايضا احنا الطلبة والطالبات لهم حصة من الشعر، فراح نقول لهم قطار مال ابوذيات ان شاء الله يا خيتي ينال اعجابهم، محاوره بين طالب وطالب. فيقول نبت بهالقضيه وطالبتنا تانوف الضماير طالبتنا، حق الشاب غازل ترى طالبتنا، ترى حق الشاب غازل طالبتنا، لان كلها ثقافة وعاطفيه وتقلش رايد انت طالباني. قلبك هو قال لي طالباني بان ابقى بصفوفه طالباني، واشوفه بكل دروس الصباحية الحبر ما يكفي وصفك وي رصاصي. وي رصاصي. يما الزي الابيض والرصاصي. وي رصاصة خلي بعيني زئبق. ورصاصي. وي رصاصي اذا ما اشوفك بصبح ومسيه ويخلش حلو درسي وانت حاضر. وانت حاضر. واحب احنا نتناقش وانت حاضر. خلي نلم كتبنا وانت حضر. وانت حضر وريدا بالفرس نبع السوية وشيلا كل خجل عيني والاحياء. والاحياء. ميتين احنا من بعدك. ولا احياء. ولا احياء خلاص، لا كيمياء تشغلني ولا احياء، بس بيك انشغل صدق يومي. الله الله الله، ابدعتينا اليوم الشاعر شهد. بدعتك اخيي، بدعتينا يا صاحبي النوي، بدعتينا. ايه فاصل ونواصل. ايه عدنا اليكم ساداتي واعزائي المشاهدين مع برنامج شهد وشعر والشاعر كماش الحسين الهلال. ايش كتبت عن الوطن؟ كتبت بيت عن الوطن. ايه حقيقة زياري انا نحب نسمعه. اقول الله خالق الى كل قوم كافر نبي. نعم. ونريد بس الستر يا الله منك نبي. ما يوم مرة مع الكافر اضحك نابي. والله يوم بيوم مصلية ونريد جند الكفر وادي جمر صلية. ما خاف لولا ضربت وجه الهمر صلية واسحب اقسامي وجه اكبر الاجنبي. يبو يا خيي حقيقة الوطن يا خيي هذا يهمبر راح يهجم بيوتنا. اخيي هذا مالك شغل بيهم ان شاء الله، لا يداهمونا ويكسرون الكمبريدرات على رؤوسنا واحنا دحين. حقيقة انا شي زعلان عليك قبل فترة. ليش؟ صار عندنا حادثة وفاة وما جيتي. يا خيي مني؟ عندي كر اجلكم الله. كأني ميتة ما قال النساء. طلع للشارع واندعم. تلاقيها فاتحة الحمادات بجد ما قال. ما قال؟ ما قال. اعذرك. الخسيسة انا زعلت الحقيقة. السوداء تمطر فوقها نبسول ان شاء الله. طلع الكر للشارع ازعل المغرب. ايه. وسحقته قلابة. ايه. فاني لازم قلت اطلع علي بيت زيادة. يا خيي يستاهل الكر. ورا 3 ايام هذا الحكي. اي والله. وقت القلم والورقة. ايه. وقلت يبو عقبك يا كرنا شاي الجمر منكر. يعني ميتة. اصيل كنت وجميلك ابد منكر. ايه. كثيرة كرة عفوس بس اكو كر من كر. اي والله صحيح. سبحان رب الخلق كل فرس مدعينه. ويا حيف اهل القلابه قراضه مدعينه. والله على ابوهم لا ابوه. ما افكر يوم وعلى الزرع مدعينه. بالحيف هذا جحيم. ولا افكر يسوي لي حاجتهم عمل منكر. اي والله شريف هذا. يستاهل حقيقة، يستاهل هذا البيت، يستاهل. يستاهل يستاهل. ايضا على الوطن نقول طيور سعدي على كف الرداية، وطن قلب تآلف مع همومه تعايش وطن. مني الليالي خذن ما فرحني وطن، من حيث خيم علينا العوز والفقري. ويا مسعد انكسر عامود هالفقري. رغم الجرى يا دول. اخذ الحكي فقري قعر العراق الابي ما يرهم النكر. اقصد وطن وانت انا على يا خيي. ادري ظلت بعد. يلا نجيكم. اقول اني حقيقة امتليت دين الى راسي. يا ابوي اني ميت. ويوميا واحد داق علي الباب وريد الدين وريد الدين، فاني ما عندي. جاني جاري قال لي ليش ما توفى العالم؟ قلت له شو وفي راتبي دوب وطماطات. ايه. وجهالي عاشوا على المي والمخضر. نباتيين والف الحمد لله، وقليل ببيتنا المشي ومحمر. بالحقفي والله انتم شرف وانت خي الله عقالك. بارك الله فيك، بارك الله فيك. يا خي اشكرك اشكرك. رضيت عنك حقيقة، رضيت عنك. اي ايضا على الدين. يقول انا ضيعت ديني وبيديني. اي. وانا المبيون حيل وبيني ديني. بيني ديني. يا خي اذا مرة قلبك بين ديني الله اشق نفسي واضمك بين ديني. الدين نصيخه. نصيخه. ذاك النهار رحت خيت الجهال اجتلون حفاظات على الزعال 300. مال شنو معيوم؟ يعني ما عندي بس التقعد وسنون مكسرة. يقول خاله مال الحفاظات هذا ابن جاسم جانا من تالي على عطش. انا خلفتي كلها بنات. ايه عمشه وشويله وخلفه وجانا على عطش جاسم. يا خيتي قبل كانوا نلبس هذا النايلون يشدونه ونمشي قطيازتي. هم العجايب الحفاظات يا خيتي. ها؟ تسلون الشتل حفاظات 300,000 حليب مال خواطي قبل نرفعهم ونشدها يعني. وش اسمه؟ تعرفين شطورنا راحت عجزنا لحمنا ما شو تخلفتي؟ ما عاد شو اسمه درزن. ماشي 12 درزن يا ولا ولو ما راح بخلاء درزن بالدبل لو درزن ب 12 18. ما شاء الله ما شاء الله، الله يخليهم. اي يخلي لك ولدك خيك كماتش بس تقحز لي قاعد شو تقلطت علي. ما الصراحة معجب. ايه معجب. ايه شو اسمه ف هذا شنو هذا ابن عمر المحجوب. إيه؟ هذا طارق. طارق السمينة. واللي يقول 632 وربع. مال شنو؟ 32 وربع. وربع شوف 2 لا طير الربع. لا طير 2000، لا طير 600. خلص العالم قامت تحط بالعب ولا تفطن تزود. اي اذا 200 اكتب 300. مع مخافة الله ما.